جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ میں اقبال ٹاؤن دی رہائشی ہاں پئی۔ میرے نال زیادتی تھئی ہے۔ جی، میرے نال زیادتی تھئی ہے۔ اپݨا پورا بٹوا ݙسو کہ تہاݙے نال کیویں زیادتی تھئی ہے، کون ہن، کیا، جی۔ کون لوگ ہن، کتنے بندے، مطلب کس ٹائم دا وقت ہے، ٹھیک ہے، پورے اپݨے۔ بالکل، جتنے بھی کوئی تھوڑے جیہے اڳاں تھی ونڄو، پوری اپݨی جیڑھی ہے نا، جی۔ پوری ݙسو۔ پتہ لڳے۔ سر، میرا گھر نواب پور اقبال ٹاؤن اچ ہے۔ 5 مہینے تھی ڳئے، میں اتھاں اپݨا گھر ہݨ گھدا ہے۔ میں کلہی راہندی پئی ہاں۔ اتھاں شہباز، امین، اکبر، بہادر، اے اتھاں باغ اچ آ کے میرے گھر دے سامݨے ٻہندے رہن۔ میں انہاں کوں منع کیتا ہے کہ بھائی جان، اتھاں تساں چارپائیاں چاؤ، سائیڈ تے رکھ ݙیو، میرے واسطے مسئلہ تھیندا ہے۔ ٻاہر شراب پیندے ٻیٹھے ہن۔ شہباز، اکبر اٹھی کے میرے ڳلے پے ڳئے، لڑائی کرݨ لڳ ڳئے میرے نال۔ بس ڳالھی گلوچی کیتی ہے انہاں نے اتھائیں، بس انہاں نال بد کلامی انہاں نے جیڑھی میرے نال کیتی ہے، اوں وقوعے توں 2 ݙینہہ بعد میرے گھر آ ڳئے ہن۔ میرے میاں ستے پئے ہن، 1:30 وڄے the time I, 31، جی جی، 31 دے درمیان وچ رات کوں 1:30 وڄے، یکم تاریخ وی وچ آندی ہے۔ جی، پسٹل دے زور تے انہاں نے میکوں اٹھایا، میرے والاں کوں پکڑیا، میکوں کمرے چ گھن ڳئے۔ اکبر نے میرے نال زیادتی کیتی ہے۔ اکبر ٻاہر نکل ڳئے، شہباز نے وی میرے نال زیادتی کیتی ہے۔ بہادر، امین اتھاں ݙیہدے رہن، انہاں نے وی زبردستی میرے نال کرݨ دی کوشش کیتی ہے، میرے نال وال چھکے نے، میکوں مارا نے، میرا موبائل چاتا نے، میرے 40,000 روپے گھر پئے او چاتا نے۔ میں اتھاں انہاں نے زیادتی کر کے فوراً تمام وقوعے دے دوران تہاݙا میاں جی گھر ستا پئے، تساں انہاں نے پسٹل دے زور تے اٹھایا، میں تاں شور نہ می کر سڳدی۔ جی، پسٹل دے زور تے میکوں ٻولݨ ہی نہ ݙیندے ہو۔ انہاں نے اپݨی منمانی کر کے فوراً ٻاہر نکل ڳئے۔ جی۔ اتھاں 5 مہینے جیڑھا تہاݙا مکان ہے، مکان تہاݙا کرائے تے؟ نہیں، میرا اپݨا ذاتی مکان ہے، میں ہݨ گھدا ہے جی۔ اچھا، یعنی تہاݙی توں پہلے منہ ماری تھئی؟ جی جی، منہ ماری تھئی ہے۔ اوں توں بعد کتنے ݙینہاں بعد ہے؟ او 2 ݙینہاں بعد میرے گھر آ ڳئے۔ جی، او ڳالھی گلوچ جیڑھی تھئی ہے نا، اوندا بدلہ گھنݨ واسطے بھئی انہیں ساکوں الٹا کیوں جواب ݙتے، کیوں منع کیتا ہے؟ میاں کوں ݙسا، جیڑھے ویلے چلے ڳئے ہن، میں میاں کوں اٹھایا، اوں ٹائم شور شرابہ مچا ہے، نال ہمسایہ ٻیٹھے ہن، انہاں کوں ونڄ کے اٹھایا، انہاں دے نمبر توں، میں موبائل نمبر توں 15 تے کال کیتی ہے۔ ڈی ایس پی صاحب آ ڳئے ہن، ایس پی صاحب آ ڳئے ہن، گلگشت آلے پولیس والے سارے آ ڳئے ہن اتھاں موقع تے، وقوعہ سارا انہاں نے ݙٹھا ہے۔ انہاں نے ول، جی، پولیس نے کارروائی کیتی ہے، شہباز کوں اوں ٹائم پکڑیا انہاں نے۔ جی، شہباز کوں پکڑے، تھاݨے گھن ڳئے۔ شہباز کوں پولیس نے پکڑ جی، شہباز کوں پولیس نے اوں ٹائم پکڑ گھدا ہے۔ ہفتے والے ݙینہہ پکڑیا انہاں نے، اتوار والے ݙینہہ شام کوں چھوڑ ݙتا ہے۔ میں اتھاں، میں اتوار کوں میکوں اتھاں انہاں نے تھاݨے تے سݙوایا، انہاں نے آکھیا بی بی اساں پرچہ کٹیندے پئے ہیں، سائن کر ݙے۔ میں سائن کر ݙتے، میں گھر آ ڳئی ہاں۔ انہاں نے رات کوں شہباز کوں چھوڑ ݙتے اتوار والے ݙینہہ۔ ترے جیڑھے میں شناخت کر کے بندے ݙس آئی ہاں، انہاں نے ݙو نامعلوم لکھ ݙتے نے، ہک اکبر لکھ ݙتا ہے۔ شناخت میں چار بندیاں دی کیتی ہے پہلے ݙو توں۔ شہباز کوں انہاں نے پرچے دے وچوں ہی کڈھ ݙتا ہے۔ شہباز کوں پکڑا، شہباز نے اے چیز تسلیم کیتی کہ آیا کیا واقعہ؟ نہیں، کجھ وی نہیں تسلیم کیتا۔ اے تاں پولیس دا کم ہے، پکڑی کھڑوتے ہن، سارا کجھ ݙٹھی کھڑوتے ہن، انہاں نے ول وی چھوڑ ݙتا ہے۔ تساں کوئی میڈیکل کروایا؟ جی، ڈی این اے کروایا اکبر دا۔ جی، رپورٹ حالے کائنی آئی اوندی۔ رپورٹ کائنی آئی۔ سر، میرا میڈیکل کرایا نے نا۔ جی، میڈیکل رپورٹ ہے، ول ڈی این اے واسطے گھن ڳئے میکوں۔ جی جی، اے چیزاں ہن، اے چیزاں ہن۔ ول میکوں اتھاں ڈی ایس پی صاحب، ایس ایچ او صاحب، انہاں نے او شہباز کوں چھوڑ ݙتا۔ میں ولدی ݙینہہ ڈی ایس پی صاحب کول ڳئی، میں آکھیا سر، میں بندہ پکڑوایا، بندہ تساں چھوڑ ݙتا۔ انہیں آکھیا بی بی، تیرا پرچہ کٹی ڳئے، تیرے بندے اساں پکڑ گھنسوں۔ فلاݨے ݙینہہ آ ونڄ، تساں کوں جگہ ݙیسوں جتھاں بندے ٻیٹھے۔ میں بھڄدی رہی ہاں ڈی ایس پی صاحب کولوں، ایس ایچ او صاحب کولوں۔ انہاں نے آکھیا پکڑے نہ، انہاں نے بندے نہیں پکڑے میرے، کوئی وی نہیں پکڑے۔ شہباز کوں چھوڑ ݙتا، باقیاں کوں وی نہ پکڑا۔ سر، انہاں دا کاروبار ہے لڑکیاں کوں بلیک میل کرݨا، اے ڈکیتیاں کرݨا، انہاں دا اے کاروبار ہے پیا، کم ہے پیا لڑکیاں کوں۔ جی۔ سر، میرا مطالبہ اے ہے، شہباز کوں انہاں نے پہلے ݙینہہ توں ٻاہر کڈھیا ہے۔ میری ریکویسٹ ہے، ہتھ جوڑ کے میں آہدی پئی وزیر اعلیٰ پنجاب، آئی جی پنجاب، میرے کوں انصاف ݙتا، صرف میں انصاف دی اپیل کریندی پئی ہاں۔ میرے کوں صرف انصاف چاہیدا ہے۔ انصاف تہاݙا پرچہ تہاݙا کٹی ڳیا، بندہ ہک پکڑی ڳیا اور چھٹ ڳیا، ہݨ تساں چاہندے ہو کہ بندے پکڑے۔ شہباز، میرا مین مجرم شہباز وی ہے۔ میرے نال ہیں نے وی زیادتی کیتی ہے۔ میں ہتھ جوڑ کے آہدی پئی ہاں، میرے کوں انصاف دی ضرورت ہے، میرے کوں انصاف ݙتا ونڄے۔ سر، میرا ناں سمیرا بی بی ہے۔ میں اقبال ٹاؤن دی رہائشی ہاں پئی۔ 5 مہینے تھی ڳئے، میں اتھاں اپݨا گھر گھدا ہے، ہݨ نواں بݨایا ہے۔ شہباز، امین، بہادر، اکبر، جیویں میرا گھر بݨیا، اتھاں آ کے رہائش کرݨ لڳ ڳئے ہن۔ شراب پیوݨی، نشہ کرݨا، باقی دوستاں کوں وی ٻلہاوݨا۔ میرے واسطے مسئلہ تھیندا پیا، میرا گھر کلہا آئی پیا اتھاں۔ میں انہاں کوں منع کیتا ایہو کجھ کہ بھائی جان، تساں ذرا سائیڈ تے تھی ونڄو، میرے واسطے مسئلہ تھیندا ہے، تساں مہربانی کرو۔ انہاں نے گالی گلوچ کرݨا شروع کر ݙتی ہے، میرے نال فساد کیتا ہے، بھئی تیری جگہ نہیں، تیرے پیو دی جگہ، میں غلط الفاظ آکھݨ لڳ ڳئے۔ میں انہاں کوں ایہا منع کیتا، گالی گلوچ تے اوندے ایں ڳالھ توں 2 ݙینہاں بعد او میرے گھر آ ڳئے۔ شہباز، امین، بہادر، اکبر۔ جی، 1:30 وڄے the time I. ایں ڳالھ کوں 2 مہینے تھی ڳئے۔ جی، میں 15 تے کال کیتی ہئی۔ جی، 15 تے کال کیتی ہے، پولیس آئی ہے موقع دے اتے۔ تہاکوں ݙسیندی پئی، شہباز، حمید، امین، اکرم، بہادر میرے گھر ہن۔ پسٹل دے زور تے میکوں انہاں نے اٹھایا ہے۔ جی، جی، پولیس آئی ہے موقع تے۔ پولیس نے شہباز کوں پکڑیا موقع تے۔ ہفتے آلی پکڑے، اتوار آلی انہاں نے چھوڑ ݙتے۔ میں انہاں کوں نامعلوم کر کے ݙس آئی ہوں ٹائم۔ نام انہاں کوں کنفرم کر کے ݙس آئی، شہباز، امین، بہادر۔ جی، جی، تھاݨے وی ڳئی ہاں میں۔ جی، ایف I R وی کٹوائی ہے، انہاں نے شہباز دا ناں نہیں ݙتا۔ تھانہ الفا، تھانہ الفا۔ کاپی ہے پئی سر۔ جی۔ سر، پولیس نے شہباز کوں چھوڑ ݙتا ہے۔ شہباز، اکبر نے میرے نال زیادتی کیتی، شہباز نے زیادتی کیتی۔ شہباز کوں انہاں نے پہلے ݙینہہ توں پرچے چکا ݙتا ہے۔ جی، جی، میڈیکل کروایا پہلے۔ میڈیکل رپورٹ، ڈی این اے اتھاں لاہور ہے پیا۔ میرے کول ڈاکومنٹس کائنی، میرے کول انہاں دی کاپی موبائل دے وچ ہے پئی، میڈیکل دی۔ جی۔ جی، انہاں کول میڈیکل ثابت تھی ڳئی ہے۔ پولیس شہباز دے نال رلی کھڑوتی، شہباز کوں نہیں گرفتار کریندی پئی۔ جی، جی، امین وی ٻاہرے پئے، شہباز وی ٻاہرے پئے۔ شہباز دے پرچے چ وی نہیں آوݨ ݙیندے، اوکوں ایف I R دے وچ وی نہیں آوݨ ݙیندے۔ اوندی سر میکوں نہیں پتہ کیا وجہ ہے پئی، او انہاں نال رلے کھڑوتے نے، یا پیسہ کھادی کھڑوتے نے، میکوں نہیں پتہ۔ میں پہلے ݙینہہ توں ایہ ذکر کریندی پئی شہباز کوں پکڑ کے چھوڑ ݙتے۔ سر، انہاں دا اپݨا باغ ہے پیا، باغ ہے پیا، اپݨا کھیتی باڑی کریندے۔ جی، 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 ساݙے ہمسائے ہن پئے۔ نہیں، کوئی وی نہیں، بالکل نہیں۔ میرے شوہر مزدوری کریندے۔ جی، جی، میں ݙسیا۔ سر، میں سارا کجھ ݙسیا۔ میرے 2 ݙینہہ پہلے انہاں نال لڑائی تھئی ہے۔ ہیں ڳالھ توں بھئی شراب پیندے ٻیٹھے، میں انہاں کوں منع کیتا ہے۔ اتھاں بس منہ ماری تھئی، او 2 ݙینہہ بعد میرے گھر آ ڳئے ہن۔ جی، شوہر میرے ستے پئے ہن، او نفسیاتی مریض ہن پئے، ذہنی توازن انہاں دا ٹھیک نہیں رہندا۔ بس ایویں ݙو قدم نزدیک ٻیٹھے ہن، بالکل نزدیک ہن گھر دے۔ نہیں، نہیں، انہاں دی اپݨی جگہ کائنی، کالونی آئی پئی او۔ جی۔